هر گهڙي ڄڻ چنڊ آهي، مان انهي ۾ پيڙجان ٿو. هر گهڙي ڄڻ چنڊ آهي، مان انهي ۾ پيڙجان ٿو. زندگيء ۾ شور آهي، رش ۾ ٿي دير ويندي. لوهه ۾ آ پوڙهپڻ ۽ نوجواني مات ٿيندي. موج ۾ بازار آهي، ڪيتري هٻڪار آهي، واڪ ڏيندڙ عورتن جا اگهه ڪيڏا هيٺ آهن. آئون کيسي ۾ ڏسان ٿو، ٿورڙي موري بچل آ. آئون کيسي ۾ ڏسان ٿو ٿورڙي موري بچل آ ۽ اکين جي جوت جيڪا موٽ کائڻ کان اڳي ئي ڪنهن گناهه جي ساحلن تي شام ٿي گهارڻ گهري، ڪنهن پراڻي دل لڳيء جي دار تي ٽنگجي پوڻ لئي زندگي هارڻ ڪري. ۽ اکين جي جوت جيڪا موٽ کائڻ کان اڳي ئي ڪنهن گناهه جي ساحلن تي شام ٿي گهارڻ گهري، ڪنهن پراڻي دل لڳيء جي دار تي ٽنگجي پوڻ لئي زندگي هارڻ ڪري. دل لڳي جا ڪوهيڙي مان ڏيک ڏيندڙ واٽ آهي، دل لڳي جا سوجهري جو سرڪشيء سان ڳاٽ آهي، دل لڳيء جي ڏارين تي مهڪندڙ ڪجهه صورتن جا عڪس آيا ياد آهن، آڱرين جي لرزش آڱرين جي لرزشن ۾ ڏوهه سارا شاد آهن. ڇوڪرين جا ٽهڪ مون ۾ ٿا ٽلين وانگي وڃن، ڇوڪرين جا انگ مون کي بيو کڙيء تي ٿا ڏسن، مون اندر معبود منهنجو وجد ۾ جهومي چوي ٿو، ماڻهو ماڻهو سان ملي ٿو ڪري ميلاپ جڏهن هن اڌوري سرشتيء جي ٿي تڏهن تڪميل ٿئي. مان به ٿو محسوس ڪريان ڪنهن کٻڙ جي ڇانو ۾ يا ڪو سرهين جو کيت آهي، آئون ڪنهن جي هيٺ آهيان ۽ مٿان آڪاس آهي، ڇا ته هي احساس آهي. ڪي پراڻا باغ منهنجي آرزوء ۾ ٻورجن ٿا، ڪجهه سڃاتل پيچرن تان نيڻ اپٽيو پورجن ٿا. ڪي پراڻا باغ منهنجي آرزوء ۾ ٻورجن ٿا، ڪجهه ڪجهه سڃاتل پيچرن تان نيڻ اپٽيو پورجن ٿا. رات به همراز آهي، ننڊ ۾ مالهي به آهن، مالهڻين جي جاڳ سان گڏ چمڪندڙ ٽيرو به آهن. ڇوڪري ڪا فون تي ٿي روزگارين سان ڇلي تون ايترو مغرور آهين، جنوريء کان دور آهين. ڇوڪري ڪا فون تي ٿي روز گارين سانچلي تون ايترو مغرور آهين جنوريء کان دور آهين بستري جا گهنج ڪاري نانگ جا ڄڻ نيڻ آهن ٺپ مون ۾ ساهه ڪونهي ڏينهن جهڙا ڏيڻ آهن بستري جا گهنج ڪاري نانگ جا ڄڻ نيڻ آهن ٺپ مون ۾ ساهه ڪونهي ڏينهن جهڙا ڏيڻ آهن کٽ ۾ جو ساز آهي سو وڄائي ڌوم سان اچ منهنجا شينهن مون کي گنگنائي ڌوم سان اچ منهنجا شينهن مون کي گنگنائي.